السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت و وشدل وشنام بات ات۔ انچو کہ شما سرپد ئے بارڈر ءَ رجسٹری و انٹری نوکیں کہ ہر مردم نام مان لسٹ تہا، آئی ٹوکن ہا، اودا حاضری بجاں، وتی انٹری و رجسٹر بکنائینی۔ تو ہمے مناسبت ءَ ما دیم پہ بارڈر روگا۔ دیمتر ما شمارا گوشان کنیں کہ انٹری کجا بی، چون بی، چی پیم بی، کئے انٹری کن، تو ہما جاگہ شمارا پیش داران کنیں۔ ہنو فی الحال ما کلگ بازار سر بوتگیں، دکان شما گندگا۔ عبدوئی روگ واسطہ دو راہ ہست، یک راہے چہ رودبنا دیم پہ شاہ آپا روتے، دومی روڈ کہ ہستیں چہ بلیدہ و نیوانوا وکائی و کلگا چمودا چہ روت۔ تو اے راہ شاہ آپ والا سک باز کنڈگی، ما چشیں بلائیں چڑھائی کہ شمے گندگا ئے، ایر کپگ، سر کپگ، کنڈ، بیٹ، جہلگ، بے حساب خرابیں۔ شاہ آپا چہ آیگ چہ رودبن والا راہ، یعنی بلاہیں ناانصافی پہ اے زمبادانی واسطہ کہ اینچو ڈرم بجناں کہ شما اش گندگا ئے چی راہ بیایاں۔ بلیدہ راہ آہانی واسطہ بہتر و شرتریں۔ نوں ما ادا اتکگیں سریں یک حسابیا، اے جاگہ کہ شما گندگا ئے، اے لیویز کمرہ ایں۔ یک کڑکی کہ آ دپی بند ایں، اودا وتی شناخت کارڈا بدئے۔ دومی کڑکی کہ دپی پچ ایں، ادا وتی ٹوکنا پدا شناخت کارڈا بگر۔ اولی ءَ شناخت کارڈ ءَ زوری، دومی ءَ شناخت کارڈ ءَ گوں ٹوکن ءَ ہمراہی ءَ داں۔ پدا ہمے ٹوکن و شناخت کارڈ زورگ لوٹی و دومی کمرہ آ ہما کوہ سرا ایں کہ شمارا ما آ کمرہ ءَ پیش داریں، اودا روگ لوٹی۔ نوں کمو دیمترا وہدے کہ ما ریں کوہ سرا یک جاگہے کمرہ ہستیں، اودا لیویز و ایف سی دوئیں نشتگاں۔ اے کہ کاگد دستائیں لیویز ایں و ایف سی ءَ یک ٹیبے دستائیں۔ لیویز والا تئی نام ءِ دیما تو وہدے کہ وتی گاڑی ءَ کارے، شناخت کارڈ ٹوکن کہ چما اولی کمرہ ءَ تو گپتا، وتی شناخت کارڈ ءُ ٹوکن ءَ دیے، گاڑی ءَ اوشتارینے ہمشانی برابری ءَ ٹوکن شناخت کارڈ ءَ دیے، تئی نام ءِ دیما اوکے جاں و ایف سی وتی ٹیب ءِ توکا رجسٹر کن۔ اے لیویز ءِ آفیسر کہ ہستیں، سکیں شریپیں، با اخلاقیں، با کرداریں، سلامتیں مردمے۔ اے سک گوں مردمے گوما کوآپریٹ کن و تعاون کن گوں۔ تو اے کرا ایف سی کہ ہستیں، شور شار کن کہ شور مکنے، رش مکنے، یک کرا بے دورا اے۔ بلے اے لیویز والا کہ بلوچ ساتھی ہستیں، سکی شریفیں مردمے۔ بہرحال، اشی اخلاق منا دوست بو۔ اے دومی کمرہ ایں، وہدے کہ تو کائے گاڑی ترا گون ایں، ٹوکن شناخت کارڈ ءَ دیے، اوکے تئی نام دیما جاں، و ٹیب توکا آئی باریں انٹری کن نہ کن، چون کن، آ زانگ نہ بی کہ آ پدا گوشی دورا اے رش بی۔ باقی اے کاگد توکا وتی اوکے ءَ جاں، چمدا چی بزاں یک انٹری تئی رجسٹری بو۔ باقی انٹری جن چی، رجسٹر جن چی، اے منی خیالاں تکلیف دیگی۔ جنجالے کہ مردم روگ آیگا جنجال بی۔ بہرحال، ما گوشیں کہ سرکار اے جنجال ءَ، اے مصیبت پریشانی ءَ چہ عوام ءِ سرا ختم بکن، ہلاس بکن، اے انٹری جند ءَ کینسل بکن۔ نوں ما واتر بوتگیں، پدا دیم پہ کیچ ءِ نیمگ ءَ روگا ایں۔ نوں ما ادا وکائی ہوٹل ءَ سر بوتگیں۔ و ہر کجا ئے شات و گل بات ئے، وشیانی منگیران بات ئے، سکی و سوری مگندات ئے۔ سارتیں جمرانی ساہگ مدام شمئے سرا ہست بات انت۔ و دعا انت کہ اللہ رب العالمین مارا شمارا اے دنیا و آ دنیا ءَ عزت بدنت، سلامت بات ات۔